اسپخا یعنی جبوی چکتم نوا سیاست آرمان جامن چبو یکمین وک جنکی کرد وک مالباته کی کرد دنوا سیاست دا دهم بره سیستما دستلات دار جیه گرتن براستی آرمان جامنی یکمی جبوی ولاته کی آزاد بو کو زارو کی کردن آزاد و یکی زارو کی دنیای ولاته خدا آزاد جیان بکن جبر کو از ام بجن نهج نبونوت ام بجن حشتی حتی ها ام مال با تکی ولد پاریس تیکیلی ولد پاریزی گیل هوال بنده خواهم دریش کریه بردوام کریه حتی ایرو هیچ زاروکا خواهد ام بجن مچه بخواه گیل وی شورشی بکر شورش کرد باندوری خواهد نمیکر امجی و یک مالباتی که هزار مالباتی کرد ما دستی وی دستلات داره دولتی کوچ برکرن گند شوطاندن بین چاف کرن آن با کرن جیان خواد دستم امجی و یک مالباتی که ما او همی درواز کرن سرپی هاتی چی رو که مجی و یک همو چی رو که کردستانی ها حتی ای رو هات Yani dama tu mezhebi ki yani tu kurd işi bu vi zihniyeti besse bu girtin avan ravaya sade kelime kurdini bu avan ravaya hatta tu kuvi velat edaji bu velat edaji jiyan bi bu avan tamamı bu nute hatta hem bizim hemen hem nava vi davedan hemen daha an havale kuvan da kiran daha kesi insanı zaniyar ra jiyan kiran çun hatın şerti giran ra زور زحمتی را ما درواز کرد و یک جنه که کرد دو حب زارو کن هف جنه مش بیرگه دا کتناب کاروان هزار شهیدان یعنی ام بیجن کمتش تکی خواه فدان نکر نبو لیش بوی وی ام بیجن دست بیکا وی چاقی حتی ای رو من چه دایه جی از نپوشمامم یعنی تیجه تیجه دردی من سوتو نره انسانی دشاوتینه گل لک مافی من گل لک حیات من ایجیانی دست من هات ستاندن گل لک امان پیش حسرت خواهنی من هزرینگ خواه کورانه کشاندن دل ایشی خواه مخفی بین لحیف خواده کشان وان ایشی گران را رو برو و ایک جنه که کرد Yani hiç temenim min küçük yani. Bir der de razı asası mazım bu. Havni meydi hemi bir havni eş, havni girin. Lisar velat, lisar haskiri yekva. Ruj bir ruj usa vek peteki agir mazım bu. Etu du khazi ve ev tupa agir digiri yani. Talal da bevi kuda biçi, kuda bi sekini. Asası en biniyek vek vi. ام باجاره ترکانده نسکنین، ام کلان ترکانده نسکنین، ام چون ولد ام نسکنین. ایدی جبوی دنگ آزادی اساسی مگو ام چی بکن کیمه یعنی. تیرا من نایکه در، فت یعنی هندی که. ایسا تواهی بین چاف کرن. همو کس ما هاتن گرتن. وکیلی من بجن هفسرو که منی پارتیان، هفسرو که منی شاره داریان. همو هاتن گرتن. مجلس سیاسی ممجی کسی که مرحباتی که دام مجی او جهات کردن ام بیجن قایم آویتن هف شاره داریه ما یعنی باری حقوق داشت ذاتن حقوقی نینه لیدم بطلی میزد که ذاتن حقوق نما یکی اساسی هم دام بحث حقوق دیکن حقوق نو سایه یعنی نه حقوق سیستم ترکیه نه حقوقه حقوق ششوات تو نه جبروی دهان هوال ما هاتن گرتن امجی وکوان هاتن گرتن Gelek tiştanın cem hep dosya ki çeşikir bu. Gizli tanık danine seri. Gizli tanık aleyhi teda ev gut ya, ev o gut ya. Yani tuttun teda sekdaya rıhsını, teserna ve rıhsını propaganda ikiriye. Yani mugut etiştiyan, ben söyle yani, ne kemen olsa. Yani mevmili de parasına fakir. Me parasına fakir, ravajı bu kurdici ikir. مگو این تشتینن هم برای ما تشتکی نر روایه در وی حقوقیه سر گزی تانقه که او قدر سوشتار کرن او قدر جزای گرتی گه بریتن نه حقوقیه
Yani jbuyem hatın girdin. Yani tu her meleki vida, her demeki vida, tu mili berkudan edayi, tu mili kaparastın edayi. Yani tu zani her dem dijital hem bereteye. Yani tu beryate yani tüm tümci yani astengi van hebon. Yani çıgav bıxazı deril berkua ve kiriye. Çıgav bıxazı tkarı bete sürgün ki tkazı tbe baskın ete bike, tkazı bete tişete hammo talan bike bibe. Yani van melanda tabii ki insan bandurdu be. Ben der ve psikolojik ama zaten psikolojik ha ku derunya kes harab kes ne karıla hem beri on besekine asası guri on zaten zindan mili islah ya ku kesan terbiye bir ke islah bir ke zaten arman cavancı yekemin eve güya emva terbiye etken mili islah zaten ev gözden koruluşu davuş hiç berbe derkısına ortaya yani gözden korulu derkısına Edebin yani bu salon şunda ki tu kurdiye kadar pişman mı? Li tevahi ku zindanan benim zaman evtiş hemu hatın gurtun. Jbuye mi ne gurtun? Gözden korulu yani sanki di jber havuldan imeyi heval edeçin ku evan vala derkhin sanki di gözden korulu ji tıkanmış bir yani. Li işte her zindanı mı ruhu kayıp kayıştı ki meli heval tiyar astiye evan. Yani milli havaltiye perkhaş mero hem karakha kur bike serha besekine ki masiha darvaz bike emel khaşe zaten jibuy meji emjin irade buni mekan ne kadar ne piviste ne mekan kar tabandur bike lider vevi milli düşmenen beji milli khaş şiddeti ortaya yani o kadar kirası bile hem beri kurttan ya ya. Yani işte kusa püçükrata uğraşmadı ki. Yani canıntın ligerin çetken zaten damıntın ligerin çetken tabi ki hane talan eki yani. Tev dükümanime, nüvisime, karı habiatim hevalan, tev hamudu ben. Yani en bizim sağlaki niv eşyeme tev birin. Yani işte ki en bizim dersime de ne işte. Mede hancar da hazneme da. Ben daha car milli hukuki da serledani kirim. Yani bersim nerede? Lükuya ne filan deri. Ne Kocaeli filan adliyeye. Ne Gebze. Yani şu eşyeme zıvırandın. Bu sade deruniyata kırabıken. Bu sade de bandur biken. Bu sade bizim ezlihame, elhem beriteme, enna kazım, enna hilm tüçeve kaveki. Berkudan ama bizmete yani Az da kızım her kurdaki bu sabah habede. Kurd bebele bebe. Her kurdaki me gelek be hem vak havalı zindan eda. Lehem beri vi devlet hem lusal bar habede. Hem çavan want karın want beşkinin yan çavan hem karın o politika vane kreş. O kadar ina ve hevda da bentini seri insan ina ve hevde kırın want vala derkinin. Gelek be her kurdaki vak havalı zindan eda. Lehem beri want besekine. Yani hevuk hevuk. Tu hevuk ki on sermer namine. Tu gutin ne ki on en ne baş bir bersim namine heva. Tüm lehim beri on o yeki bişem kessin ve kessin dudu te gutin yani. O parastına hazayı ku aniden de keve peş ya. Asasi o refleksi te o sahen züdü keve peş asasi. Tu bişi zaten ete ez girtim et ez liverim. Tu liver çıdı hazi yani. Aniden o refleks avan خبارستن خوازی آن دن داده پیش انسان مسار حت کار خب پاریزه بیترس یعنی به همه هوال زندانی کو لسر دو شکام مرنه براستی از وقت دایی که کی ملوان دنیریا از حیران تمام یعنی یا او قدر مجبور وجی مورال دکرت یعنی یا انسان او قدر کار بر خب ده یا مینی که کی وانی نخواش مروجه کی ندید Ya tüm miniki hoş, tüm bersi ve hevuki hoş, bersi vatiyedik de tüm yere hizmet dike, bir acizdi, bir heval az hizmet akadikim ya tüm şişek avcı bideyi desti, usta minneti hoş, usta keyfeki hoş ya o kadar yani tüm an insanın hizdi giri ya asasi mürü çıka bir zaman jive ed, bizim böyle hemberi pivo, hemberi pivo jivan hevalan berkudan ama kesin ve kim bemine
اوان پیواجوی و سا اساسی زندان خورد کریه زندان سر پیان هشتیه دکار کس بچلوه بیتر سجیان بکه اساسی زاتن تمل زندان هم بشه شخصیت زندان آمده ده هاتی آویتنش شخصیت مظلوم دوانا حیری دولمشان ده هاتی آویتن ساکینه جانسز ده هاتی آویتن ساده ساده ات بجم روح ایوان زندی لیوان همو زندانان ده زندیه جیان دکه یعنی اساسی دما مرول وان میزد که میروش گوت هوالن هوالن هکیلی سر هوال ساکینه بنفسینم ات کارم هر هوو کیوی زندی وان کولان آن با بینم زمان یعنی هوال نخواهش یکی از هوال می نخواهش دنجی یعنی نخواهش یا گرانجی هبو هوال مزگین آید تداویه وی قانسر هبو هوا آک هبو او هر ده هوال می باش با چند ساله نخواهشی وان گران بو یعنی هوال جی این وقت می جیان آخواد بردوام دکرن وی پیواجوی داد ده ها باشتر بو مثل هوال اک نخواهشتی بو توت بی باتومی دیده گازی مانده که حتی قاردیان تو بیجه هفال نخوشه تو بیجه حتی بچم رایدار زندان را مدیر را بیشم حتی چجوار را بیجه حتی اون ایلان میشت که حتی چه آجیل تینه حتی آجیل تی هفال ما مایانه دی که یعنی زحف هفال ما و ساجیانه خواده استده یعنی من جانت گو هفال نها نخل قریزیه که چه بگوی هفال دستی ما ده شهید ببه حتی وی پرس هیچ سه یارشکی که وان ای عجایی به هابو حتی جهاب پرس ند کردن هیوال تدابیا و ند کردن اساسی بسا یعنی اوی ملی ده نکی سخنتی اساسی آنی دن ببم زن ببم نخواش خانی تدابیا و کم تشکی بسا تون اساسی بی ملی ده نکی پرس کرده که اساسی نه دست بابیشن کی جه قاستی هم دو جار بستین جار مایتر بجهاب قاستن نایتا بایا گیبزی یعنی وصل ملی چپ و منی ام بجن درگی من همو یاسا هن ای جنی و ازگیر پولیتیکای دخوازت ده به زمان به هیل دخوازت ده به رمان به هیل تج رمان تجی هست که تج و رمان محروم بکه یعنی دخوازت تو سر خود لسر کانی وان بجی پیواجوی ده نیری یعنی خواسته که من گرتی اساسی مگود که دمده و برخدان من هر کلیه دا برخودن من خوازن هر کسی که اوسا برخوا بده یعنی هر کس برخوا بده هر کس کاری که بکه جبوی آزادی مرو چقدر روز یکی زو آزاد به او قدر جبوی مروفاتی جبوی انسانیتی دها کار خواسته که گرفته که اساسی ای و آزادیه حتی مروج آزادی خود دور نبه قدخانه که ولی سر آزادی هم رو اساسی مرو زیده قیمت نده آزادی جی آزادی چوایه جبوی گرتیه که اساسی آزادی زهف قیمت دیه زهف دیاره تا ول اف تشتک چه به یعنی آزادی چه به آزادی جی برخوردان یکی دو دیان جینا چه به اساسی یعنی توپ یکی ما اساسی آزادی یکی جمعه توان رو لازمه یعنی هر گران دایی آویتیه سه تیپیه ده یعنی یعنی هوال سه تیپی جانان من پوارن دنویسان نواجی میتوب خواهد دنویسان دن یعنی گرچکتن رسما تابوت شکرنه ساق ساق انسان خسنه تابوت آنده یعنی روسا چکرنه کورایی ده یعنی طاف تو دره نابینه نابا نزا سال اکی دانه برکه چند ساعت آن روش تو بینه یعنی رسما ده بجه استه گره که تو بمریش بوی مرنه تهله اساسی لی مرو به حندر دا وی تاریتیجی لخواد گر رونی اساسی یعنی برخودان اک لهم باری وی هایا لی تحلبون اکی جی هایا یعنی تو بیجی اصا راحتی چی دی بر راحتی نا چی با لی قطبون هوالتی که امجی هوا ایری بین لمن زح باندور بو تشتی که هری کل مرو باندور دا با دما تین گازیت کن د بجن اول تو تعلیه وی تو در که او هوال دست خال هف دادن تو شهبون آوان ستران وان تو در که وی دری لسر وان د دیکتی ساده ساده از تجار وی باندورش بیرون آکن یا بان یعنی هستیاریه که زف کوره یعنی مگو از می دشمن من هوال خواهش دستی دشمن خواه مفزیه دا چقدرسه از دچم اساسی از باندوره که جدا بی یعنی از هاتم یعنی دی من نخواست از گل مدیر آن گل وان کسی وان جی خبر بدم اش بوی انسان دلخواست نگلی کرتنی
اساسی ایرو ترکیه دا ایرو دنیای دا همو لهمبر سیستم کرد دموکراسی کردی مایت سکنی اساس تقان مش بیه ملک روجاوا ملک ملی عراق ملک ترکیه لسر سیاست مداری کردان گرتن زوری زحمتی قرکرنا اساسی قرکرنا از دخوازم همه کس لوی پیواجوه خودی درکه و اف پیواجی جبوی هر کسی خلاص بونیه گلی کرد، دموکراسی گلی کرد جی بگیره اساسی خلاص بونه گلی ترکیه خلاص بونه مایه ای هدفه ای سیاست مداره گلی کرده ای ریخستنی گلی کرده سی ریخستنی گلی کرد خلاص نبا تو کسی که ترکیه خلاص نبا